قالدیغین حاله، جهاندا هئچ اؤلن قالماز. سنه مندن سونرا بو دشتده امداد ائدن اولماز. حسین، هله من هئچ بو دونیادا رقیه نئیله‌سین سن؟ آی یارالی. آی یارالی، آی یارالی، آی یارالی. هله من هئچ بو دونیادا رقیه نئیله‌سین سنسیز؟ قوتارسا باغبانین عؤمرو، گول قالماز، چمن قالماز. حسین، اگر امکانین اولسا، اؤز یانیندا زینبی ساخلا. گل به بیز باخاییم. حسین، اگر امکانین اولسا، اؤز یانیندا زینبی ساخلا. نییه زینب؟ حسین، وطن سن اولدوغون یئردی، منه آیری وطن قالماز، آی یارالی. جانم، آغام، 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 ای. آغام، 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 ای. باشینا دولانام، آی علی یانینا گلنلر. گرک عاشق ره معشوقی ده کئچسین وجودوندان. عجب کئچدین اؤزوندن، سنده باش قالماز، بدن قالماز. به، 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 به. حسین، خیال ائیله. خیال ائله. نمنه؟ خیال ائیله. کفن بو بی‌کفن قسمت تاپیلمیشدی. سنه کفن تاپمیشدیم. حسین، خیال ائله، من سنه کفن تاپمیشدیم. خیال ائیله، کفن بو بی‌کفن قسمت تاپیلمیشدی. او قدر نیزه وار، اوخ وار، بو پیکرده کفن قالماز. ای وای حسین، جانم، ای وای حسین، ای وای حسین، ای وای حسین. هه، باخ، گؤر نه گؤزل بو چیراقلارین خاموش اولماغی روضه‌نی فراهم ائله‌ییر. حسین، گئده‌یم خرابه شامه. منی سال یولا عذاب. گئجه‌لر بو نیمه مرده بدنیمه تازه جان وئر، یوخوما گلر دمرده اؤزونو منه نشان وئر. علی‌نین شام غریبانی‌دیر. علی‌نین شام غریبانینا گلیبسن. علی اؤلنده اونا سود گتیردی کوفه‌لی‌لر. هامی ازبردی دا. علی اؤلنده اونا سود گتیردی کوفه‌لی‌لر. چؤلون مباح سویوندان حسینه وئرمه‌دیلر. مظلوم آغا، مظلوم آغا، مظلوم آغا، علی اؤلنده، علی اؤلنده باشین قویدولار گول اوستونه. منی باغیشلایین، دای محفل روضه محفلی‌دیر. علی اؤلنده باشین قویدولار گول اوستونه. حسین اؤلنده باشین قویدولار کول اوستونه. عرض ائله‌یم، بو گونلر شام غریبانی آقا علی ابن ابی‌طالبه گلیبسیز. قتلگاها زهرا ایله علی گلمیشدیلر ایکیسی. زهرا دئدی: «علی جان، نئینیه‌ک؟ بو گئجه حسین منیم اولسون، زینب سنین اولسون.» علی دئییر: «زهرا، اوندا سن گئت خونونو ائمینه. من ده قاللام زینبین کناریندا.» آقا، باشیما دولانمام، آقا. گئجه یاریدان کئچیب، خونون نه یالی دئییب گؤردوم، الله، ائویمدن حسینین وای سسی گلیر. ای، تعجب ائله‌دیم، دئدیم: «الله، بورا حسینین دوشمنی‌نین ائویدیر. بورادا واه حسین سسی وار.» ای، اوتاقلاری آختاردیم، گلدیم تنور اولان اوتاغا. گؤردوم، الله، تنوری نئچه دنه قره خانیم معجر، نئچه دنه قره معجرلی خانیم او تنوری دؤوره‌له‌ییبلر. تنوردن بیر نور تلألؤ ائدیر. گؤردوم ائله بو خانیملارین بیری دئییر: «حسین، سنه ننه‌ن مریم قوربان.» بیری دئییر: «حسین، سنه ننه‌ن سارا قوربان.» بیری دئییر: «حسین، سنه ننه‌ن حوا قوربان.» بونلارین ایچینده گؤردوم بیر دنه ساچی آغاران خانیم وار، اما سنّی جاواندیر. دئ، گؤردوم او یارالی باشین کولون سیله-سیله دئییر: «حسین، سنه جاوان اؤلن ننه‌ن زهرا قوربان.» آی، آی. جان، جان. بیر جمله‌دیر. دئیه‌میرسن بسدیر یا، دئیه‌میرسن بسدیر. سنین کی 50 ایل، 60 ایل، 80 ایل حسینین قاپیسیندا آغلاییرسان. ای خونون نه یالی، دئ، من آغلادیم. بو بالام لایلایا من آغلادیم. گؤردوم خانیم بئله اوزون دولاندیردی منه. خونون نه یالی، سن ده منیم حسینیمه آغلادین. سن ده منیم اوغلو اؤلن بالاما آغلادین. دئدیم: «خانیم، سن کیمسن؟» دئدی: «من ائله جاوان اؤلن زهرایام.» سؤزدن کئچیرم، فقط بو جمله ایسته‌ییرم اشاره ائله‌یم. خانیم نه جور اوخشادی حسیندن کی، حسین، سن گرک یاتایدین اوغلوم، سینه‌م اوسته، یا گول اوسته. والله علتی نه‌دیر، یاتیبسان ایندی سن اوغول کول اوسته؟ دئدیم: «دوزدور، من گرک یاتایدیم سینه‌م اوسته، یا گول اوسته.» ننه، سینه‌می یارالی گؤردوم. یاتمیشام او گول اوسته. دئدی: «ننه، تشکر ائتمه‌یه یوخدور الیمده آیری‌یا ساز. گلن قدملریمه بو کسیک باشیم قوربان.» دئدی: «خونون نه یالی، من گئدیرم.» منی بتر پوزار، منی بتر پوزار بو جمله. دئدی: «خونون نه یالی، من گئدیرم، اما بو یارالی باشدان گؤزون اولسون. بونون کولون سیلرسن، بونا حؤرمت ائلرسن. اما خونون نه یالی، سن منیم حسینیمه آغلادین.» باخ، نتیجه، باخ، آغلاماغین نتیجه‌سی بودور یا. دئدی: «خونون نه یالی، سن منیم حسینیمه آغلادین. من ده سنی محشرده شفاعت ائلرم. سنی محشرده ده من یادیمدان چیخارتمارام. اما بیر دنه سفارش ائله‌یم سنه. دفتر معرفتی سعی ائله‌یین باغلامایین. ائویزه بیر ده قوناق گلسه، بئله ساخلامایین.»